لقائے مصطفیٰ۔ یا رب دعائیں ہوں پوری صدقائے مصطفیٰ، بخش ہماری خطائیں تیرا کرم بے کراں۔ مولا یا صل وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم۔ دوستو، توجہ فرمیسو، سرکار دی آمد تے کلام پیش کریساں۔ جیلے اماں حلیمہ سرکار کوں گھر گھن ڳئے تے اماں حلیمہ دا گھر روشن تھی ڳئے اتے خوشبو ہی خوشبو ہن۔ محلے دیاں بیبیاں کٹھیاں تھی تے آ ڳئن، اماں حلیمہ، اساں لال گھن آئے سے، پر توں کیجھا لال گھن آئیں؟ تیݙا گھر منور تھی ڳئے تے خوشبو ہی خوشبو ہن۔ توجہ فرمیسو، اماں حلیمہ جیڑھا حال پیش کیتے۔